ٻي تنظيم اسان جي ڪوهستان ۾ سماجي تنظيم جي وڏي اڻاٺ آهي. ڪجهه عرصي کان اهي ٻه تنظيمون ڪم شروع ڪري پنهنجي وسائل پاڻ پتوڙي رهيون آهن. ان کان اڳ ۾ ڪجهه تنظيمون هونديون هيون. استاد هئا جيڪي شاگردي جي زماني ۾ ڪجهه ڪندا هئا، هاڻي پنهنجي ڪم سان مصروف ٿي ويا آهن ته اسان جي شهر ۾ سماجي ڪمن جي لاء جاکوڙيندڙ پاسبان تنظيم جو اڳواڻ اسان جو محترم منير احمد ميمڻ صاحب ويٺو آهي، ان جي خدمت ۾ گذارش ڪنداسين ته هو ڪجهه لفظ ارشاد فرمائين. سائين منير احمد ميمڻ. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. آئون پنهنجي تقرير جو آغاز صرف هڪ ڳالهه سان ڪندس ڇو ته شيخ صاحب سان منهنجو واعدو آهي ته آئون گهڻو ڪونه ڳالهائيندس، جي گهڻو ڳالهائيندس ته ٻئي دفعي شيخ صاحب جي دعوت به ڪونه ڏيندو. هي شايد پهريون پروگرام آهي جنهن ۾ آئون پاڻ معنيٰ جيڪو آهي سو خصوصي طور شيخ صاحب وٽان دعوت تي جيڪو آهي سو زوري دعوت وٺي پوء آيو آهيان. ڳالهه اها آهي دوستو اسان جي لاء هڪڙو دوست آيو هو اسان جي اسلامي جمعيت جو باني به رهيو ته ان کي ته چڱيء طرح اها خبر به آهي ته صفائي مهم جيڪا آهي سا هتي پهريون دفعو نه پر آئون سمجهان ٿو ته هي اٺون ڏهون دفعو جيڪو آهي سو ملهائي پئي وڃي. انهيء ڪري جو اسان جڏهن پڙهندا هئاسين اسڪول ۾ تڏهن صفائي مهم، هفته ڪتب، ۽ هفته شجرڪاري اها چڱيء طرح سان اسان جيڪو آهي سو هتي ملهائيندا هئاسين ۽ ان زماني ۾ ته منهنجي خيال ۾ نالين جو جيڪو سسٽم آهي اهو به سٺو ڪونه هوندو هو. گوڏي جيڏا يا چيلهه جيڏا کڏا هوندا هئا، انهن ۾ پاڻي جمع ٿيندو هو ۽ اسان انهن مان بالٽيون ڀري پوء شهر کان ٻاهر ڪلهي تي جيئن ڪانٽ جتي جيئن ڪا ڏول جو پاسو کڻي ۽ اتي اسان جيڪو سو شهر کان ٻاهر هاريندا هئاسين ته جيئن شهر ۾ جيڪو آهي سو گندگي وارو پاڻي جمع نه ٿئي. بهرحال هتي تنظيمن کلڻ کان پوء ڪافي حد تائين جيڪو آهي سو نوجوانن ۾ به شعور آيو آهي ۽ منهنجي اها دعا آهي ته نوجوان جيڪو آهي سو انهن ڳالهين ۾ اڳتي اچن جيئن اسان جيڪو آهي سو جيڪي به معاشري جون برايون آهن انهن کي اسان ختم ڪري سگهون ۽ صفائي جي حوالي سان ٻين ڳالهين تي ته ڪافي ڳالهيون ٿي چڪيون آهن پر حقيقت اها آهي ته اسان شهر ۾ ڏسون ته اسان جي نوجوانن جو جيڪو ذهن آهي ان کي خراب ڪرڻ جي لاء ڪافي حد تائين اهڙيون شيون ماڻهن جي طرفان شهر ۾ اچي چڪيون آهن، جنهن ۾ اسان جي نوجوان خاص طور شاگرد جو جيڪو ذهن آهي اهو خراب ٿو ٿئي، جنهن ۾ سر فهرست ڪيبل سسٽم ۽ ان کان پوء ڪيرم بورڊ.